با مهمترین خبر گزارش های روز برنامه اطلاعاتی پیغام منظور شماست. السلام علیکم. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده با مقصد شناس شدن با رفت کارهای ساختمانی انشاءات جشنی، کارهای سبز و خرمگردانی با جماعت دهاتی لایق شیرالی سفری کاری انجام داد. بهر سزاوار پیش‌روز گرفتن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در شهر و دهات پنجکند ساختمان انشاءات‌های جشنی، تعمیر و تجدید و کارهای آبادانی با سرعت ادامه دارند. در ردیف محله و جماعت‌های دیگری شهر، جماعت دهاتی لایق شیرالی نیز بهر پیش‌روز این صنایع تاریخی ملت آمادگی دیده ایستاده است. رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده ضمن سفری کاری خود در این جماعت از ساختمان یک قطار انشاءات‌های جشنی بازدید به عمل آورده برای ادامه کار و دقت مخصوص دادن به صفت مصالح ساختمانی دستور سپارش‌ها داد. رئیس شهر با هیئت همراهانش از بینای مأموری جماعت دیدن نموده ابراز داشت که ما باید انشاءات‌های جشنی را با بهترین شکل ساختمانی، صفت بلند و مهلت کم به استفاده داده بنا را به طلبات زمان بازگو و جایهای کاری خالی تأسیس بدهیم. در ادامه از بنیاد کودکستان دیدن نمودند که آن برای 200 نفر بنیاد گردیده ایستاده است. ضمن بازدید رئیس شهر عبدالخالق خالقزاده تاکید نمود که کودکان آینده درخشان ملت می باشند و غمخوری نسبت آنها وظیفه هر یک شخص، جامعه و دولت است. از این رو باید برای بنیاد کودکستان دقت مخصوص داده شود. در کودکستان رقم 5 دهه قوسر بینای الوه‌ای بنیاد گردیده ایستاده است که آن با طرح زیبا و بازگو به طلبات زمان آماده گردیده در خود را برای دسترویکان باز خواهد کرد. رئیس شهر پنجکند با رفت کارهای ساختمانی آن و تجدید حمام در دهه نوآباد نیز شناس گردید. با اقدام مقامات اجرایی حاکمیت دولتی شهر پنجکند آمادگی به استقبال 35 سالگی استقلالیت کشور با سرعت ادامه داشته. رهبریت و ساکنان تلاش دارند تا فرا رسیدن جشن بزرگ ملی شهر پنجکند را زیبا و آزاد نمایند. گزارشی مرتبه رحمان و شهباز قربانوف. با استقبال جشن 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در جماعت دهاتی لایق شیرالی شهر پنجکند بنیاد 38 انشاءات تعییناتی گوناگون پیش بینی شده. تا این مدت 28 انشاءات مورد بهره برداری قرار گرفته است. در جریان بازدید از جماعت‌های دهات رئیس شهر عبدالخالق خالقزاده با رفت کارهای ساختمانی در بیمارخانه منطقوی دهه قوسر شناس شد. انشاءات مذکور جهت بهتر نمودن سطح و صفت خدمترسانی طبی به اهالی بنیاد گردیده دارای 120 کت میباشد و در آن شعبه‌های تولد، جراحی، عضوهای درونی و غیره جای داده میشوند. بنا از 3 آشیانه و تختخانه عبارت بوده. پس از مورد استفاده قرار گرفتن برای 24000 اهالی جماعت‌های دهات لایق شیرالی و جماعت‌های نزدیک خدمت میرساند. مورد به ذکر است که بینای بیمارخانه منطقوی دهه قوسر سالهای پیش ساخته شده با نظرداشت فعالیت طولانی ضرورت به میان آمد که بینای نو برای کارمندان این مؤسسه تندرستی ساخته شود. بینای نو با فراگیری تمام شرایط با مبلغ‌گذاری مقامات اجرایی حکومت دولتی ولایتی ساخت، بنیاد و مورد استفاده قرار میگیرد. اطلاع داده شد که ارزش لایحه‌ای بنا بیش از 20 میلیون سومانی را تشکیل میدهد. اینجا بناکاران شرکت ساختمانی اصل بینای دیواری سه‌قبته توبتی را برداشته حالا به اندازه داخلی بنا مشغول هستند. رئیس شهر با مسئولین برای تیزاندن سرعت کارها و در مهلت پیش بینی شده به استفاده آماده نمودن بنا دستور داد. солҳои қаблӣ ҳосили тогзори овозадори дашти марғидар ба саросари шӯравии собиқ интиқол ва аз навъҳои шаробии он ҳамасола садҳо тонна маҳсулот истеҳсол мешуд. ҳоло дар доираи иҷрои дастурҳои асосзори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ҷиҳати рушди боғу токпарварӣ дар хоҷагиҳои деҳқонии ҷамоати деҳоти лоиқ шералии шаҳри панҷакент барои эҳёи тогзори собиқа машҳур با اصول زمانوی تدبیرهای عملی اندیشیده می شود.
ба ин бо дастгирии мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳр, сармоягузории саҳмдорон ва ҷалби шарикони рушд, каштани хати оби полезӣ ба зиёда аз 240 гектар заминҳои канории деҳаи Ғӯсар мусоидат менамояд. дар 18 гектари ин заминҳо бо ҷалби мутахассисони варзида аз шаҳри Турсунзода бо усули ҳавозавӣ тогзори нав бунёд карда мешавад. то кунун чунин тогзор дар 10 гектар бунёд шудааст. зимни боздид аз тогзори навбунёд, раиси шаҳр Абдухолиқ Холиқзода ба саҳмдорон барои боистифода аз ҳавои мусоид идома додани корҳои омодагӣ ба бунёди тогзори ҳавозавӣ дастур дод. барномаро идома медиҳем. бо мақсади шарҳу тавзеҳи паёми асосгузории сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон, гурӯҳҳои таблиғотии мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Суғд ва шаҳри Панҷакент, инчунин комиҷроияи ҳизби халқии демократии Тоҷикистон бо сокинони шаҳру деҳоти Панҷакент мулоқоти судманд доир намуданд. бо мақсади шарҳу изоҳи нишондодҳои паёми асосгузории сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ки санаи 28 декабри соли 2024 ба Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон ироа карда буданд, гурӯҳи корӣ ва таблиғотии мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилояти Суғд ба шаҳри Панҷакент ташриф оварда як силсила мулоқоту суҳбатҳои ҳадафнокро анҷом доданд. нахуст гурӯҳи таблиғотӣ дар кохи фарҳанги шаҳри Панҷакент бо намояндагони соҳаҳои гуногуни шаҳри бостониямон мулоқот анҷом доданд. ин мулоқотро муовини раиси шаҳри Панҷакент, узви Маҷлиси Миллии Маҷлиси олии ҷумҳурии Тоҷикистон Мурод Шукрзода ҳусни оғоз бахшид ва ба ҳозирин иттилоъ дод ки воқеан мо ҳамагон имрӯз вазифадор ҳастем ки нишондодҳои паёми пешвои муаззами миллат президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмонро мунтазам мавриди омӯзиш қарор дода дар самти иҷрои он нақши арзандаи хишро гузорем. дар назди иштирокчиёни ин мулоқот мудири шӯъбаи таблиғот ва иттилооти кумитаи иҷроияи ҳизби халқии демократии Тоҷикистон дар вилояти Суғд Толибзода Мухтор, устоди донишкадаи давлатии ҳуқуқ, бизнес ва сиёсати Тоҷикистон дар шаҳри Хуҷанд Саидзода Шӯҳрат, раиси кумиҷроияи ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент Муродзода Мастона, устоди донишгоҳи кӯҳии металлургии ҷумҳурии Тоҷикистон Анвар Саидов, омӯзгори муассисаи давлатии мактаби президентии шаҳри Бӯстон Нуров Мелс ба сухан баромада паҳлӯҳои ҷудогонаи паёми асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии Тоҷикистонро ба ҳозирин шарҳу изоҳ доданд. онҳо таъкид карданд ки мо бояд ин паёмро ҳаматарафа омӯзем ва барои он нишондодҳое ки дар ин паём махсус зикр шудааст саҳми арзандаи хишро гузорем, зеро паёми пешвои муаззами миллат ин як роҳнамои дурахшон барои рушди иқтисодиву иҷтимоӣ, баландбардоштани сатҳу сифати зиндагии мардум ва муайян кардани сиёсати дохилӣ ва хориҷии ҷумҳурии Тоҷикистон пешбинӣ шудааст. гузориши Аббос Ҳамроҳзода ва Хайём Ҷураев. мулоқоти гурӯҳи кории вилоятӣ якҷо бо намояндагони мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент ва кумиҷроияи ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент дар деҳаи навободи ҷамоати деҳотии устод Лоиқ Шералӣ баргузор гардид. ин мулоқот таҳти роҳбарии муовини раиси шаҳр
عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکرزاده جریان گرفته. ضمن آن نمایندگان گروه تبلیغاتی به ساکنان جماعت دهاتی لایق شیرالی مضمون محتوا و دورنمای پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان را توضیح دادند. تاکید شد که ما باید همگان از این پیام برای خود یک الهام تازه برداریم. تمام جهد و تلاش های خویش را در سمت باز هم آباد و زیبا ساختن دیار خود، ولایت خود و جمهوری عزیزمان روانه کرده جشن فرخنده 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان را با کارهای آبادانه و سازندگی، سبز و خرمگردانه و همزمان افتخار از این وطن آزاد و تطبیق دستور سپارش‌ها و پیام‌های اساسگذار صلح و وحدت ملی محترم امامعلی رحمان در عمل تطبیق نماییم. گروه کاری و اطلاعاتی مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت از موضوعهای زیبا و تاریخی از جمله آثارخانه تاریخ و کشورشناسی به نام استاد ابو عبدالله رودکی دیدن نموده با یک تاثیرات نیک از پنجکین به شهر باستانی خوجند برگشتند. گزارش عباس همرازاده و خیام جورایف. گروه ترغیباتی ریاست کار با جوانان و ورزش مقامات اجرایی حاکمیت دولتی ولایت سوخت در شهر پنجکین نشاندادهای پیام پیشوای معظم ملت محترم امامعلی رحمان را شرح و ایضاح دادند. در زمینه نقشه چاره‌بینی‌های ریاست کار با جوانان و ورزش ولایت سوخت، گروه کاری در هیئت نماینده ریاست کار با جوانان و ورزش ولایت سوخت اهل‌دین میلیجانوف، اعضای شورای سابقه‌داران جنگاوران اینترنشنالیست در ولایت سوخت برهانوف رحیم جان، سابقه‌دار قوه‌های مسلح جمهوری تاجیکستان، سابق کارمند کمیسریت حربی ولایت سوخت عزیزوف شریف جان با همراهی رهبریت بخش کار با جوانان و ورزش شهر پنجکین در تالار کاخ فرهنگی به نام علیم بابایف تحت عنوان پیام پرزیدنت جمهوری تاجیکستان راهنما به سوی فردای درخشان همایش معرفتی و اطلاعاتی دایر نمودند. این همایش را مدیر بخش جوانان و ورزش شهر پنجکین صبرینا اکرمووا حسنی آغاز بخشید. نمایندگان گروه کاری از ریاست کار با جوانان و ورزش ولایت سوخت با حاضرین درباره اهمیت مهم پیام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان که سنه 28 دکبر سال 2024 با مجلس عالی جمهوری تاجیکستان ارائه نموده بودند اندیشه و ملاحظات خویش را بیان کردند. آنها اصرار داشتند که واقعاً پیام پیشوای معظم ملت این یک راهنمای درخشان برای جوانان است، زیرا پیشوای ملت در جریان ارائه این پیام نوبتیشان به نیروی سازنده و آینده جوانان کشور بهای بلند دادند و همزمان اصرار داشتند که من اطمینان دارم که جوانان تاجیکستان عزیز ما تمام نیروی خویش را برای آبادانی و شکوفایی و همزمان سبز و خرمگردانی پیشگیری از ظهورات نامطلوب روانه ساخته جشن فرخنده 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان را با تحفه‌های ارزنده استقبال می‌گیرند. مدیر شعبه کار با جوانان و ورزش شهر پنجکین صبرینا اکرمووا به رهبریت ریاست کار با جوانان و ورزش ولایت سوخت برای توجه و فعالیت پرثمر این گروه کاری عرض سپاس کرد و اظهار داشت که جوانان پنجکین باستان
پیام پیشوای معظم ملت را همچون برنامه رشد اقتصادی و اجتماعی و بلندبرداشتن مقام جوانان در جامعه امروزه پذیرفتند و در این سمت کارهای تبلیغاتی منتظم جریان دارند. مورد ذکر است که گروه تبلیغاتی ریاستی کار با جوانان و ورزش ولایت سوخت همراه با رهبریت بخش کار با جوانان و ورزش شهر پنجکین از قسم نظامی وزارت مدافع جمهوری تاجیکستان مستقر در شهر پنجکین تحت رقم 05170 با هیئت افسران و سربازان این قسم نظامی یک ملاقات سودمند انجام دادند. ضمن سخنرانی‌های خویش نمایندگان این گروه تبلیغاتی باری دیگر پیام اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان را با مجلس عالی جمهوری تاجیکستان یک سند مهم راهنمونساز شرح و ایضاح دادند و تاکید کردند که واقعاً افسران و سربازان کشور صاحب اختیار ما از جمله این قسم نظامی تمام جهد و تلاش‌های خویش را برای آموزش مورد تطبیق قرار دادن پیام نوبتی پیشوای معظم ملت سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان محترم امام علی رحمان روانه ساخته برای حمایه مرز و بوم کشور تمام امکانیت‌ها و تجربه حربی خویش را روانه می‌سازند. در خاتمه این ملاقات با افسران و سربازان فعال قسم حربی سپاسنامه‌ها و تحفه‌های ریاست کار با جوانان و ورزش ولایت سوخت تقدیم گردید. گزارش عباس همراساده و شهباز قربانوف. ادامه برنامه اطلاعاتی پیغام. در یارمارک جایهای خالی کاری 250 نفر کارجویان برای دریافت جای کار مراجعت کردند. ادامه این موضوع در گزارش همکاران ما. در اساس برنامه دولتی مساعدت با شغل اهالی در نزد بازار مرکزی شهر پنجکین یارمارک جایهای کاری خالی و وظیفه‌های آزاد با ثبت تلویزیونی برگزار گردید. در یارمارک 200 جایهای کاری خالی از 13 مؤسسه و تشکیلات‌ها و از نیروگاه برقی آبی روغن 1563 جای کاری خالی پیشنهاد گردید. اساساً فعالیت ریاست اگنسی مهنت و شغل اهالی این میانروی در بازار مهنت، تیاری کسبی و تکمیل اختصاصی بیکاران، دستگیری فعالیت صاحبکاری بیکاران، تشکیل کارهای جمعیتی مزدناک، تعیین و پرداخت کمک پولی برای دوره بیکاری، رسانیدن خدمت مشورت کسبی به شهروندان می باشد. همزمان ناگفته نماند که در اساس برنامه دولتی مساعدت به شغل اهالی امروز ما در نزد بازار مرکزی شهر یارمارک جایهای کاری خالی و وظیفه های آزاد برگزار نمودیم. در امروزه یارمارک 200 جایهای کاری خالی از 13 تشکیلات و مؤسسه پیشنهاد گردید که اساساً در ساحه‌های تندرستی، معارف، صنعت، مؤسسه دولتی خواجگی منزلی کمونالی شهر و دیگر ساحه‌ها راست می‌آید. همزمان درخواست نیروگاه برقی آبی روغن عاید به جایهای کاری خالی که 1563 جای کاری خالی موجود می باشد پیشنهاد گردید. قید نمودن به مورد است که به 250 نفر کارجویان کارهای فهماندهی گذرانیده شد که در نتیجه 25 نفر شهروندان بیکار را برای به کرسی کوتاه مدتی کسب آموزی نامنویس شدند. 15 نفر به کارهای جمعیتی جلب گردیدند و به 15 نفر برای با کار دائمی تامین شدن راه خط داده شد و با باقی ماندگان مشورت کسبی رسانیده شد. ریاست اگنسی مهنت و شغل اهالی تصمیم گرفته است که در آینده نیز جهت جلب شهروندان بیکار به
курсҳои кӯтоҳмуддати касбомӯзӣ ва бо ҷойи кор таъмин гардидан кӯшиш ба харҷ намояд. ба корҷоён курсҳои кӯтоҳмуддати касбомӯзӣ аз рӯи 36 намуди ихтисос тариқи ройгон, худмаблағгузорӣ ва шаҳодатномакунонӣ, аз рӯи ихтисосҳои дӯзанда, асосҳои омӯзиши компютер, қаннод, қуроқдӯз, бофанда, кафшергар, ороиши ҳузн, челонгар, муҳосиб, адрасбоф, зардӯз, назоратчии барқ, забони русӣ, забони англисӣ, кулолгар, мебелсоз, ошпаз ва ғайра пешниҳод гардид. дар ярмарка 250 нафар ба қайд гирифта шуда, 25 нафар ба курси касбомӯзӣ, 15 нафар ба корҳои ҷамъиятӣ ҷалб гардида, 15 нафар роҳхат ба ҷойи кори доимӣ гирифтанд. дар ҷамоати деҳоти моғиён фаъолияти солонаи шӯрои собиқадорони ҷангу меҳнат ҷамъбаст гардид. мутаваҷҷеҳ бошед ба гузориши хабарнигорони мо. дар ҳар баромади худ асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомали Раҳмон оид ба дастгириҳои ҳамаҷонибаи собиқадорони ҷангу меҳнат қайдҳо карда мешавад, ки ин аз сиёсати инсондӯстонаи пешвои муаззами миллат дарак медиҳад. таъкид гардид, дар баромади раиси шӯрои собиқадорони ҷангу меҳнат Облоқур Ризоев дар маҷлиси ҳисоботии шӯрои собиқадорони ҷангу меҳнат дар ҷамоати деҳоти Моғиён инчунин қайд карда шуд, ки ғамхориҳо аз тарафи ҳукумати ҷумҳурӣ назаррас буда мо бояд шукргузор бошем. дар ҳисоботи раиси шӯрои собиқадорони ҷангу меҳнат дар ҷамоати деҳоти Моғиён Усмонқул Шаропов сараввал паҳлӯҳои паёми сарвари давлат пешкаши ҳозирин гардонида шуд. сониян иштирокчиён андешаҳои худро дар бораи ҳисобот баён намуданд. дар ҷанбаст раиси шӯрои собиқадорони ҷангу меҳнат ба ҳозирин муроҷиат намуда гуфт, ки вазифаи муқаддаси мо ҳама вақт аз ҳоли барҷомондагону маъюбон хабар гирифтан аст. пас аз ҷамъомад як қатор маъюбон ва собиқадорон аз тарафи шӯро зиёрат карда шуда кӯмаки яквақтаи пулӣ ҳадя карда шуд. инчунин бо ғолиби озмуни фуруғи субҳи доноӣ Эргашова Афрӯза, хонандаи синфи нуҳуми муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 8, ки дар даври ниҳоии озмун сазовори ҷойи дуюм гардидааст, вохӯрӣ гузаронида шуда бо тӯҳфаҳои пулӣ қадрдонӣ карда шуд. гузориши Ғайбулло Муҳаммадиёв, Шоҳусайн Солиев. бинандагони гиромӣ, дар ҳаминҷо барномаи иттилоотии пайғом ба поён мерасад. барои ҳар яки шумо саломатиро хоҳонем. хайр, шоду пирӯз бошед.